جئي جهوليلال دوستو توهان اڄ سوچيندو ته مسڪان بيٽون کڻي ڇو ٿي گهمي پئي. ها اهي بيٽون جيڪي آهن اسان جي گارڊن پريميئر ليگ لاء آهن جيڪي ٽورنامينٽ ٿيڻي آهي. يوزولي اسان بيڊمنٽن جا شوقين آهيون ته ڪجهه الڳ ڪرڻ جي لاء اسان ڊسائيڊ ڪيوسين ته اسان ڪرڪيٽ کيڏنداسين 28 تاريخ تي. ٻه ٽيمون آهن هڪ ٽيم آهي وائيٽ ٽائيگرس. اها منوج ڀيا جي ٽيم آهي ۽ ٻي ٽيم آهي بليڪ پينٿرس اها منهنجي ٽيم آهي جنهن جي ڪئپٽن مان آهيان ته اها ٿيڻي آهي 28 تاريخ تي ميچ پر 27 تاريخ اسان رکيوسين ٽرائل جو ڏينهن اور سڀ بزنس مين آهن ته اسان سوچيوسين هڪ ڏينهن پهريون اسان ٽيم سليڪٽ ڪري رکنداسين ڪوائن ٽاس ڪيوسين. ڪوائن ٽاس ڪرڻ کان پوء ڀيا ٽاس کٽي اور اسان هڪ هڪ ڪري پنهنجا پليئرس سليڪٽ ڪياسين. منهنجي خوشي اسان ٽيم سليڪٽ ڪرڻ کان پوء ٿوري دير پريڪٽس ڪئي سين. ڀئي جن کي بيسڪ به نه ايندو آهي جيئن مون کي بيٽ اور بال هلائڻ نه ايندو آهي بلڪل به ته ساگر مون کي سيکاريو بال ڪيئن هلائڻو آهي بيٽ ڪيئن کي پڪڙڻي آهي پريڪٽس ڪئي مان اها. ان کان پوء مان سوچيو ان سڄي ٽيم کي مان ڪجهه سرپرائز ڏيان ڇاڪاڻ ته اسان گيم جڏهن مان کيڏندا آهيون ته ڪجهه سليڪٽيڊ پرائزز هوندا آهن پر مون کي ڪجهه اهڙو ڪرڻو هو ته ڀئي مان سڀني کي گفٽ ڏيان ته مان پهريون ٽرافي هائوس ويم اتان ٽرافي سليڪٽ ڪيون ۽ پوء آيم هتي راجا وير ۾ امت وٽ اتي اچي مان ان کان انهن جا اسٽڪرس پرنٽ ڪرايا ۽ سڀني جون ٽرافيز جيڪي آهن اهي ريڊي ٿي ويون. امت وٽان ٽرافي ريڊي ڪرائي مان گهر کڻي آيم ۽ انهن کي مان الڳ الڳ باڪسز ۾ پيڪ ڪيو. ايڪسائيٽيڊ هيم مان ڪي سڀني کي سرپرائز ڏيندم اور سڀ خوش ٿيندا اور ڏاڍي پياري سي ورڊنگ مان هن تي لکارائي هئي. Not just a match, a memory, every player counts, all of you played with passion, proud to participate اور سڀني جو نالو لکارايو. اسان بليڪ پينٿرس آهيون ته بليڪ پاتو آهي مان اور هي اسان جو گرائونڊ. 28 تاريخ اسان ٽائيم رکيو هوسين 9 بجي ميچ اسٽارٽ ڪنداسين 9 ٿي ويا هئا پر سليڪٽيڊ پليئرس آيا هئا ڏسو هڪ ٻه ٽي چار پنجين مان ڇهون جيڪو شوٽ ٿو ڪري اور ستون ساگر اسان ست ڄڻا آيا هئاسين باقي سڀ گهر ۾ سمهي پيا هئا. اسان کي خبر هئي نائين ٿرٽي کان پهريون ڪير به نه ايندو اسان جي گيم اسٽارٽ نه ٿيندي ته به اسان تيستائين ارينجمينٽ ڪيوسين ٿوري سي پريڪٽس ڪئي سين ۽ ان کان پوء جيڏي مهل سڀ اچي ويا ته اسان واپس ٽاس ڪئي سين. شرما انڪل کي اسان بيهاريوسين امپائر ته ٽاس جيئن مان ٻڌايومانو ايز يوزول ڀئيا ئي کٽندا آهن هتي به ٽاس ڀئيا کٽي ۽ انهن سليڪٽ ڪئي بيٽنگ. اسان گرائونڊ کي سڄو سيٽ ڪيوسين اسان جي فيلڊنگ بيهاري سين هنن جا ٻه پليئرس آيا کيڏڻ جي لاء اور سڀني کان پهريون ساگر بيٽنگ ڪئي اور ڪافي رنس ڪيائين جام ڀڄيو به رنسون ڪڍڻ جي چڪر ۾ نيڪسٽ ڊي تائين هن کي ٽنگن ۾ سور به هو. اهي پل جيڪي زندگي ڀر ياد رهندا اهي خوشين جا پل جيتري اسان هن ۾ مستي ڪئي سين پنهنجو بچپن واپس جياسين هيء منهنجي ٽيم هڪ هڪ ميمبر جيڪو آهي منهنجي ٽيم جو ايڪسائيٽيڊ هو. ها ڀئي اسان کي جيڏي مهل مان سڀني کان پڇيوسين ڀئي مان سڀني کان جيڏي مهل پڇڻ ويم ڀئي اسان هي ڪرڪيٽ آرگنائيز ٿا ڪيون پيا ڪير ڪير کيڏندو سڀني دل سان ها ڪئي اور سڀني سٺي سان پارٽيسپيٽ ڪيو اور اها ئي ڳالهه مون کي ڏاڍي وڻي ڀئي ڪنهن به ائين نه چيو ڀئي اسان نه کيڏندا. توهان انهن کي ڏسي ڪري ئي توهان کي انهن جي ايڪسائيٽمينٽ اور ڊيڊيڪيشن خبر پوندي. هي ڀئيا جيڪو آهي کيڏندڙ آهي ته هن کي سڀ رولس اور سڀ خبر هئي بٽ باقي سڀ جيڪي آهن آئيدر بزنس مين آهن يا سروس وارا آهن. هي منهنجو سائين منهنجو گهوٽ. هي جيڪي ڀئيا. شرما انڪل جي جڳهه تي امپائرنگ لاء بيٺو. انڪر، هي انڪر آهي ڪريم ڊريس ۾ هي امت ڀيا جو پٽ آهي اور هي جيڪو آهي اومي آهي اومي جيڪو آهي اهو سريش ڀيا جو پٽ آهي مطلب هتي ٻارن جو به ڪنٽريبيوشن هو ڀلي جام ننڍا ٻار نه آهن وڏا ٻار هئا اور اسان ليڊيز به هن ۾ اور مان ڪمپلسري چيو ليڊيز اگر پارٽيسپيٽ ڪن ٿيون ته انهن کي ايٽليسٽ بيٽنگ ڪرڻ جو چانس ڏجون ڀلي اهي هڪ رن تي آئوٽ ٿين ته سيم منوج ڀيا سڀني ليڊيز کي آفر ڏني ڀئي اهي بيٽنگ ڪن ڪري ٽيچر ڪئي ڀلي اسان ٿوريون رنس ڪيون سين پر سڀني کي چانس مليو کيڏڻ جو. پر پونم بيٽنگ نه ڪئي. بالنگ جيڪا آهي لاسٽ اوور مان ئي هلائي اور لڪيلي ٻه وڪيٽ مان ان ۾ ورتا جبڪه مون کي بلڪل بالنگ نه ايندي آهي سمپل سي بالنگ هلائي مان ته به مان ٻه وڪيٽ ورتا. وائيٽ ٽائيگرز جو اسڪور ٿيو 56 تي 5 ستن اوورن ۾ اسان انهن کي ست اوور هلاياسين هاڻي اسان جو ٽرن هو انهن سڄي فيلڊنگ سيٽ ڪئي اسٽارٽنگ ۾ راجيش ڀيا ڪيو چونڪا ڇڪا هنيائين اور ان کان پوء پهريون بال منهنجو هو جيئن مان فرسٽ بال هلايو اور ان ۾ ٿي ويم ڪيچ آئوٽ دنيش ڀيا منهنجي ڪيچ ورتي اور فرسٽ بال ڊڪ تي مان آئوٽ ٿي ويم. اسان جي ٽيم پهريون ڊسائيڊ ڪيو ته ليڊيز پهريون کيڏنديون ته مان پهريون ڊڪ تي آئوٽ ٿي ويم ان کان پوء آنٽي آئي آنٽي به ٻه ٽي رنس ڪيون ان کان پوء سڀني جينٽس کيڏيسين. ڪنال جيڪو آهي جام سٺو کيڏندو آهي ته اهو اينڊ تائين بيٺو هو. ان جو وڏو ڪنٽريبيوشن هو ان گيم ۾. هي کيڏن پيا، هتي اسان سائيڊ ۾ بيهي ڪري مستي پيا ڪيون، سڀ ڳالهيون ٻوليون پيا ڪن، ٿورو ڊسٽريڪٽ به ڪن پيا. چوندا آهن هڪ کٽي مٺي نوڪ جهوڪ سڀ ڳالهيون هلن پيون. اسان مستي به پيا ڪيون، چڙايون به پيا، لڙون به پيا هڪ هڪ رن تي، هڪ هڪ بال تي. گيم کان وڌيڪ ڏسو لڙائي ڪيڏي ٿي هلي پئي هتي. کٽيو ڪنهن به هجي پر مزو سڀني ورتو، سڀني ڏاڍو انجواء ڪيو، سڀني کي ٽرافيون مليون اور اهو هڪ سڀني لاء سرپرائز هو. جيئن مان توهان کي ٻڌايو، مان ڪنهن کي به نه ٻڌايو هو مان ٽرافيون ارينج ڪري رهي آهيان. ٽرافين سان گڏ هتي اسان ناشتو ارينج ڪيوسين، ناشتو چانهه، ته سڀني ريفريشمينٽ ورتي. هي اسان جو ٿرڊ امپائر جيڪو اسڪور پيو رڪارڊ ڪري، منهنجي گڙيا. سڀ ناشتو کائي رهيا آهن، اچو سڀني کان ريويو وٺون ٿا انهن کي مزو آيو ڪي نه. Thank you Muskan Ahuja ji, Muskan Vijay Ahuja, آپ کا آج همين بهت مزا آيا آپ ڪي وجه سي فرسٽ ٽائيم ٽورنامينٽ هوا هي ڪرڪيٽ کا اس ڪي ليي دل سي ڌنيواد جئي جهوليلال. اڄ جي ميچ جام سٺي هئي ڪيپٽن مون تي ڀروسو ڪئي مون کي بيٽنگ ڏني ته مان لاسٽ تائين بيٺو هيم thank you so much Muskan. Thank you. Hi مون کي جام مزو آيو ميچ کيڏڻ ۾ thank you Muskan Ahuja. My good review. Match هڪدم بڙيا هڪدم بڙيا Muskan ji thank you thank you. All the best. اڇا گيا بهت هي انجوائي ڪيا فرسٽ ٽائيم. مست بڙيا. مزو آيو ڪي نه آيو؟ هن کي سوني جي ٽرافي کپندي هئي، چي ٿو 100 رپيا وٺ سوني. ميچ جو ريويو. بهت مزا آيا. سنڌي ۾ ڳالهايو. ڏاڍو مزو آيو جئي جهوليلال. ريويو. جام مست ميچ ٿي پر شرما انڪل کي آئوٽ امپائر ٿي ڪري به آئوٽ نه خبر پيس. اڄ جي ميچ جي باري ۾ ريويو. بهت مزا آيا. ميچ لاء ريويو اور مانجي آرگنائيزيشن مانجي آرگنائيزيشن. جام مزو آيو کيڏي گول ميدان تي فرسٽ ٽائيم ڪرڪيٽ ميچ کيڏي اسان. ڏاڍي سٺي وئي ميچ. اڄ جي ميچ جي باري ۾ ريويو. ميچ ڏاڍي سٺي وئي ڏاڍو مزو آيو. بزي ته هر ڪنهن جي لائيف آهي، هر ڪنهن کي ڪم آهن، پر پنهنجي ڪمن جي وچ مان ضرور وقت ڪڍو اور پنهنجي اندر جي ٻار کي جيئرو رکو، خوش رهو، خوش رهو، خوش رهو اور مون وانگر مستي ڪندا رهو. جئي جهوليلال اهڙي وري ڪائي گيم کڻي وري ضرور اينداس اسان جئي جهوليلال.